HKTV 70 یوٹیوب، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ۔ اڄ اساں سوہݨے تے من موہݨے بھرا سلیم صاحب ݙے ٻیٹھے سے، اڄ اوندے ݙیرے تے آئے سے۔ اساکوں ناشتہ وی کرویسن، پیار بھریاں ڳالھیں وی ساݙے نال کریسن۔ السلام علیکم بھائی جان۔ سئیں وعلیکم السلام سئیں، خیریت ہے، خوش ہو؟ دعا ٹھیک ہے۔ رحمت ہے۔ سر، اساں چینل بݨائے سے، ساݙے چینل دے بارے تہاݙے کیا اظہار ہیں، کیا خیالات ہیں؟ سئیں ماشاءاللہ مبارک تھیوے، بہت اچھا کیتے کہ اللہ تعالیٰ تہاکوں مزید ترقی ݙیوے۔ کوئی دوستیں کوں آکھسو وی سہی، کوں سبسکرائب کرو۔ سئیں پورے علاقے وچ عوام کوں، لوگوں کوں ݙسیسوں کہ اے لوگوں کوں جیڑھا نئیں چینل دا بڑا فائدہ ملسے۔ تساں ایندا پیغام وی لوکیں کوں ݙیو کہ مہربانی کرو، اینکوں سبسکرائب کرو، اینکوں۔ سئیں اساں عوام کوں آکھیندے پیوں کہ ایں چینل کوں سبسکرائب کرو اور تاکہ عوام تک تمام معلومات مل سکن۔ اے سرائیکی چینل ہے ساݙا، تے ایندے وچ تساں جتنی مہربانی تھیسے سر، تساں ساݙے کٹھے تعاون کریسو۔ سئیں مہربانی۔ Thank you sir. السلام علیکم ناظرین، اساں ایں ویلے ساݙے دوست سینئر صحافی سلیم کسرا صاحب کنے موجود ہیسے تے ساݙے اڳوں ناشتہ چا آئن بھائی سلیم صاحب، تے ناشتہ کھمدے پیوں۔ جیڑھے دوست کوں ناشتہ کھاوݨا ہے، ساݙے نال جیڑھا نا کمنٹ دے وچ ساکوں لکھن۔ سلیم بھائی ہتھ لاؤ چا۔ اے ساݙے پیارے ساݙے بھرا ہن تے ناشتے دے وچ سبزی ہے، اچار ہے، پنج ست روٹیاں کھمدے پیوں۔ اللہ حافظ۔